አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሻሎም ቅዱሳ ለማዓቲ ንሪያጋር ባርነት ውጪት ዘይመእዛዚሁ ዝብል ክኸውን ሮሚ 6:16 ኣብ ቀዳማይ ጴጥሮስን ትርከብ ክልቲኤን ግዜን ሃዋርያ ጴጥሮስን ሃዋርያ ጳውሎስን እንታይ ኢሎም ኣለው ነፍሱ ወከብ ነቲ ዝእዘዞ ንዕኡ ባር እዩ የሱስ ክርስቶስን ከማ ኢሉ ለጎይታና ኣብ ማቴዎስ 6:24 ነቲ ትእዘዞ ንዕኡ ባር ኢኻ ኢሉ ምናት ንገንዘብ ዲኻ ንኣምላኽ ነቲ ሓደ ደፍቅር ነቲ ደፍቅር ይእዘዞ ኢሉ ስለዚ ክርስቶስ የሱስ ጎይታ ሃዋርያ ጳውሎስ ሃዋርያ ጴጥሮስ ታይብና ኣለው ናይ መን ባርያ ኢኻ ንምምላስ ንመን ትእዘዝ ያወሳኒት ኢሉ ኸሎ ዘፍጥረት ሓደ ካብ 26:27-28 ጎይታ ገይሩ እዩ እምዎ ነይሩ እግዚኣብሔር ኣምላኽ ንኣዳምሽ ርእሲ ገይሩ ግዛእ ገይሩ ኩሉ ይግዝኦ ነይሩ ባርያ ናቱ ነይሩ ናተገዚእዎ እዩ ኣዳም ንምኽሪ ሰይጣን ንሓሳብ ሰይጣን ምስተገዝአ ጀሚሩ ግን ን4,000 ዓመት ጎይታ ዝነበረ ሰይጣን እዩ ንሕና ከዓ ውሽጢ ኣዳም ኮይና ባሮቱ ነርና ባሮት ሓጢኣት ባሮት ሰይጣን ነርና ሓራም ክርእስትቃል ሓቂ ክትፈልጦ ኢኹም ሰሓራ ክትውፃኩም እዮ ተብሎስ ናይ መን ባሮ ዶ ኮይና ንፈሊጥና ኢሎ ሓደ ግዜ እሱም ስጋዊ ባርነት እዩ መስለም ዘሎ ጎይታ ምስ ተቐበልና ግን ሮሜሻድሻ መራሕ መጨረሻ ተሪኢኹም ካብ ባርነት ናይ ሰይጣን ወፂና ሙሉእ ብሙሉእ ክንእዘዘካ ናለና ልብና ምሳብና እዮ ባሮት ናይ ኣምላኽ ኮይና ፍልልዩ ግን እዚ እዩ ሰይጣን ባሮት ዝገበረና ብሓይሊ ክኸውን ከሎ ጎይታ የሱስ ባሮት ዝገበረና ግን በዓልናይና ባሮት ኩነናይና ፍቓድና ሂብና እዩ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ዘፀኣት 15 ክልተ ዓይነት ባርነት ኣሎ እተን ናይ መጀመርያ 50 ዓመት መግዛኣት ብሓይሊ እታ ድሕሪ 50 ዓመት ግን እዮብ እየ ምስ መፀት ምስ ተሰቕሮ ኣብዚ ዓመት ዕልልታ ኣሰራርሓኻ ኣጋዛዛእኻ ፈትዩ ኣለኹኢሉም ባዕሎም ንርእሶም ድሙ ባሮት ነዚ ኣታ ኣብ ሮሚ ኮነ ቆሎስ የደና ባሮቱ ትኮኑ ትብል ዓምፂፅኩም ኣይኮነን ንበዓል ኩንታ ኩንቴ ናይ ኣሜሪካውያን ደፀለምቲ ኣሜሪካውያን ደዘክርሉ ዝክሩ ዝሓት ኖኖ ደስ ሲልና ብፍቓድና ተገዚእና እዩ ማለት እዩ ንሕና ባሮት እግዚኣብሔርና ማለት ከዓ እዚ ተባሃሮ ከምዝበሉ ኣነ ባር ኣምላኽ ብፍቓደይ ንዘኽብረኒን ጎይታ ኣሜን መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ ሓደ ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ
أملاخ تتقبر نقر تقبلوه من قصة ما يكتو وصل زي كالجن وانجيل كنقرا كاب يترز بها تسويعك ها وانجيل سمع مجمرا نعي تقبل النور دي تقبل ليلو كدسان سالس هاي نتبي أبسلت أن سلزلنا أبناي بيت مرت خوينا أبسرح خوينا أبسرح علم خوينا خل أب هاي ما نتوصلت أن خوينا خل أبسلت أن مهلاونا نتاني أملاخ تسلك أيه بنا من قصة أملاخ يتونا إذا بقولكم خم جبرها وارد عصر عبراك وحدسك أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلكم جين من قصة أملاخ كأبتوني أملاخ تسلك قبل كأيت خالة روماوس أبقي كأمات وش من عبراف فرش دشة قال لكم تروماوس أبقي نيوس تدي قبولنا وسماك أتي كالة رابع عين نتبي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنا مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وابرا خور واستوات وقبر خيل خون أب زحط صار هوا من قصة سمايك اتوكا ني أم لخصر كهوبا كاقنا كدني ماركوس عسرا يمعرف رأيو خب حموشة جميركم تهب تام سباي كل دخاتا الشيط كاس عبا نسولو اند حزان خدا يزبلوك يسوس دحري تزارب رأيو أب هبتم زو كولو جنزب زلوهم هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سبعي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حوشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا وديق الناس كيتونا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حوشاي معراف شاد شاد معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاخ قبل علي نبر نبر ني هيوات كتو ايري ان وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات دحرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنس 3 10:15-17 شوعته بود زي امنه حجي تفريد ولو حد معلت يكون ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاخ عين صدق دا خمي غير نقبلان نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ارتنا اغزابير صادا زفان دا اكل ارت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنتقالكم بلكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب 25 كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي لنصك خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحك دميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قميص صريت يكونتن لك برهانات بمول ز دميقه اندرا اخوانا قديم صحت ايكونن انت اغزابير حطيات نمر اي صرياتين اي نايت سب كوينا اي نايس نايت غيرنا اي تخيلني خا منغست املاك تاتو مونتا داني املاك صدق قطرا يدتو وكا ثاني املاك صدق خدا خا ميكن قبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46-50 انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بمولو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:21 اتو متصعرو انتي نغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلخو اي كانيلو نا باينو مجمر انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كتو ياتبل مدحان بحد خال كتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي صدق هبومو
بقى انترفي زاناي سماي مقتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوا فتا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من يون ودو هيونا مدري نستقبلك كذبل حبل ليلو لوما انا يسوس قبولك الي سرحي فصون جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابيناي بوت حليخوم اذ زو زاره ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عتي اخ ذكروا هيو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيوتكا كم زهب كاني حجي لبي هبكا اللوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترت كويني بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كرستوس ارت تولد لغيزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو انا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطاتات لو مشت كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لأخ ما سردقن نفرحات نايق الزارة أسمال سألوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريعو تداقاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو ودكاين نايقا لو صوات ودكتن أب قمتيتو نقدميت كي تخييد ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زبدا لو وطمت ناي فرحات قن هزب أملاق نتازو وطول ما قدي ألو ما تحاق الزارب كله كدام يوهانس هار باعت عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات أوتيا تبارو مالت فتسمت الملئت اني أملاق فقر تردأتو أملاق كم زفقرو أملاق كم زقدسلو أملاق كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعن من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاق نقدميت النقدي يزاربن يقبرن يسرحن يقل قلن برب حلو تاريخو أي تحزن كلاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلك فلاتا كنان يزبلووي كنان يأمت حق قدوس كلاي قرنطوس سالة شدشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كنان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقلقلو تتناي كنان يأقلقلو تلوولو مسحاق الزارب كلو كنان يكترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزحاسب كايو جيغا بزقبر كايو جيغا ويدخامن ودكتن انات سئه داي سبات افتخاري خوني حادة حادة جيجاون سبات ممعران لكيبو ويدمان دقزارس امرخا تومنت دا قبره زي ساقه كا خوينو يخوننا كايو مسحاق الزارب كلو رميشو منت حادة انكلتن التوم اكريستوس يزلو كنان يبلو مكن مبالو هاور اب اولوس اب رميشو عاتي اسنان ارباتي اسنان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداقاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقية دحر مرأي امر ما شب انت حدقن منفس قدس مسيح انزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كناني يبلو من الو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بابو سلو تخنني رومي شو منتقب حارس قع سلسته ام مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيا ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنني خا حسكا يزلغا يوت ناتكا يكونن ويتو يناتكا يوت المخنيات حات يعطني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن النخا علي سمع بتز لا اخن زامن نا يزل علم يوت اللهتو كان موت نا بيوت ساغرنبر نا كنوني نا فردي اي قربني بس بلكا دم يسوع رايو يسوع كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن شيطان وغن سب كوينو امرو خندا متخسك قد متنفس كنز والله اي كنن يا كريستوس ترى الا يي والله حدا نغير تردا متعاك زارب كله
تبيت السياسة 40 سنة 25 أنا إيه سلرئ سيلة قبل كذا خول دهر حجي أيذكروني أملاخ هن سقريت هذا حدث كايو أيذكروني تيلو يرسعي تيلو رسعي وطريد كونس كم زرس رسعي ويو حسوا إسحاق سبات حسوا تيوم أملاخ بينو حق أني خوين ترقيبيو أيتو كنني كابزل لهم متسوو سلام نعاقدكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تكمل الفلاتة أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بركد بلا أتعيتو ذا حزم أبقال أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكل حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخريستيانات حموش يشمي بوم نقال يوم أجرن تلك مالتي بلوم نقول يوم جنا خذ حقيات كيت أرخان مالتي بلوم نقول قال يوم زي عبقا خون كاي خاي بلوم نقول قال يوم نيزر منفس على كمبر نقول قال يوم كاب فتصم سيدان أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون يدخل خان من تايست حسبيلو يساق يوم كنا جربكم زفترة 4 تغاب حدس 4 قايلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صدلي كاتوم تكونن أبز ودق تعلم سلا زلها نجد الدنيا حسب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه قبل زخل سب كم زيله لك نجد الدنيا أبز ودق تعلم حسب بعلى كاتوم تزكونة حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراكا سلا زغزي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأكى كريستوس نصرك يفلتو نحاتيات كأ يفلتو دمارات أصلك همزخانة انتي مريض كات الزارة بنت جبرمبر انتي حسب متك حاتيات أي كونن أعدك كيون زبترة 4 تغاب حدس 4 أي الحساب متي وانا أبي القتلو أملاه تزاربو إذا حساب زي أيلو هو كي تجبران كي الزاربان تايدا كت جزء يجبأكى كم يجرا جنا سبات حساب كابي وتم كأليز تكملو سلست ودوق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدنيو حجيس لزخنة كم على سكاي كلاي جنا ساينس علم ودسب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زنو لغبيهم كلاي كابز قرب كم نجر أوه إذا حماق حساب بمس أنا السحال لغبهم بعد أمن السحاق نبريها حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمق حسابي حاسبني نو واي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوك سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصوت راك حاسب اللي يتيل كاني إيدي كم برالكا نسامعي كتكيد تاني كوني يلن أرزا ودق تعلمي خادن لها كما يركا سعر تيل كاقن زز زمت أكا حساب أي تقوبرون أي تزارون تسعر لها مالاتيو سلزي أبي ليلو قايل أبدقن لا تحساب حسب ما تقال لا تقبل دقت بيك لا حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا البعد دمت أكا حسب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد في أساس إسراء 4 ساعات زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حسب جن أي تكنن زيادة خلقة أمونغو حسب أمونغو أردن دلو فلي كان لا يجيب متعارف كزارب كله هلا قرنتوس عسرة معرف أربعة حمشن مسفلت أملاك تتعرض لعلز بالحيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرسل إنا أي بلانه حد أردي له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تداراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قد بيك دامي كلا أي سالس أي معلتي نات دقة جمن ناقوم أس أكيمس متأخر أردي خي تسرح خلو أفرسوا إخا كم يجير كتفرسوا زبل بمئزاز كريستوس نفرسوا اللي إنايلو كريستوس تعزيزو ذهابا كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخد كريستيانا ربعي عينت فلاتات الله يسدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز سلخو سلز شامكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قال قليوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حاتي أتين يكون كم كالو أدكا يكون كنت شع أبصو منيس أو منيس اللي عشر كأي هبه دي بالي ك
كاب صدقي دبحال برخت ووت انا نفوت قال سبات نويح بمجل قالهم نويح بمبارم ابغيتا نويح بمصلا يوم بمصامم تراي برخت كصبي يزدني سبات كاب برخت ترفو خينم توم كالوت كا سلازي صمكو سلازي صلخو نويح ابغيتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي يلخو اي بارخني زول سبات يوم بتز غبر كايو سناي اي تبارخ بتزول كايو ودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمت كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت كدمت اقوم ساعه خاطرك بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت قد متبرخت يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها ناي معباي دليت ديكوينو بوز متغله فليخو بحجز ما حز فطر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخت كريستوس يسوع عبد خما ود قدنخو املكتنا دو املكتكم عمشاي سبات سيطان كاسر على الكريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كلا قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوين ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول اصبع عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مغدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخ بدلنا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو هناي ابا امرو حمتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا اب تعد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بزنس تديت جمرو نيركا اب زيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزو نيركا مسكستو زغبركا جيغاتات تعسا غب انت تحبتي زبل ازن نام صق كساق كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1:4-19 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلس زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خط سب مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان الحلم طعم يتكملو سباتكم موتو ابو عدي حو حتي ازمات كموت يركم كده يخلهم كطميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو كل سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو زي ابيهر زعباكم ز حسب ابزي يدلو ابلي يتلم املاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تخت حسب ز قب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدن كلتن بلو مع تحسب ز وعلك كان اي ابيو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتي كو يهودا حدا شمونتن جعتن يحلمنا ناول الرخوصو اما قرشا غامات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعاتن جميرك املاخ حلمي يلقى ذا كل حلمي امينن وان مالت ايكونن كاب املاخنا املاخن باملاخن زي كونه كتفلطو بتعمي قليل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده كلكن مبغسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر كونه نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلا ايزومصو صلوتكا ايتملس نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو يصلوخ من زخو وندلو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان
اب كبابيكم مليسو انت صارت نغير يزاربن زغبرن معناته انا زعمنكم متان كفرس بك داني اسلس تعسرش مساعته وسيدرق مساقد نقول شو اتشاي تحو قاصلو نتزعمنو متان كملسو لذلك دوبل اتصل خايو قال اي قال اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصل سمع كم فقادو يصل خايو تشكبر ثالث هاي زياده كله كن انت دونكم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا لذلك قركاي مصحاك زارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغوي يزب عند حد دونغي كاسي يفقرك قالو مالتي حنا صلي اوازي كون اغزابير سي كم بعل سامييل كار دانك سابي ارشبع قالاتهم زي ود كبت سبات تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سندراهل صلي اوازي كون اغزابير سي اسرائيلن غبص عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح نيسا ابراهيم اسان حمشن عمد كدونغي خلو زرهه قملي اجوخاتكم انت دونغيو مدري دغوز سباتن كابخوم كا صلوتكم دولدو انقوا دونغي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبرونك تمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebronministry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبه لصحه بهتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاوت مزهيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بالله كافقد 10 تاريخهم كم زيلو نخلت تعمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتمه هاجر برهت اغزابير يا عسلا امو سكامز نكبر قولوس 14:16 اذن اباخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنزنبب غبروا ابلودقيا زنبرتكا اباخكم كم تنبب غبروا ازملو مقدسان سكامز غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نوح عمتات صلحت مرتن بحجخ اب صباح لنلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم جست ابتحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقى يحملك طوقوا باقو اخ متصاكم كحبركم مالت ابغولنا دلنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاع تصاطوا نوزحات نبرخات كخوني لكم تامينكم بروخاتكم تباركوا.